بسم اللہ الرحمن الرحیم مرچی مامیشن در اتکنی راو گائیں دریا جانی بھی شو دیں اور یک کسانے پکنکی بھی کنیں شمارا بھی فیش داریں میں گونا بے مامیشن تقریبا دریا یا مامیشن ثابت تگیں اگن کسی جاگہ زانگ لوٹی ای جاگہ نام سلمان سٹی بیچ بیام شمارا ای دریا پیش دارا ایشین دریا کے مردم درو انجوائی کنگا ما بھی روین جانی شو دیں اور انجوائی کنگا جانی شو دیگا ران نیمہ ہوتی پکنے کے تیاریا کنگا ادا چھ مالت دار چسکنے تکانی واسطہ کڑائیے بنائنے کا ذمہ داری محمود آزورتا بھئی محمود بھائی سلینڈرہ پور کنے گائیں سلینڈرہ پور کنے ماں پتہ انشاءاللہ روئیں دین تیرا میں فول تیاری بیتا ہمیشہ نہیں ماں آخری برف بچتا برف ماں ہمیشہ زیری نہیں ماں درکائیں دین تیرا شمارا پیج داریں میں گونا بے نہیں ماں آت کا کہیں اس ایڈا ایک لوکیشن شر رہے پٹ گائیں پارٹی ماں دیما کو تا کہ کجام لوکیشن سیلیکٹ کرنا بارے ماں چاہ رہے کہ بچک پارٹی کجام لوکیشن سیلیکٹ کرنا گوڑا ماں عمودہ نندے انشاءاللہ ہوتی کڑائی و تکانی کاروائیہ شروع کنے جاگہ تقریباً پارٹیا پسند بھی گاڑیا ہمیشہ دارگاں آگاں شمائی جاگہ بزانے ابسیتی نے دریائے کر رہے ہیں بعض زبردستیں لوکیشنی پا پکنے کے واسطہ نیم آدھ کے کاروائی ہے شمارا دیما پیج دے بعد کے جانس پڑا بھائی شدیق کے ہیں کیکا چولے آدرسن چے پیسرا گوشی بیجنے کیکا چولا کشا چھائیں پدا اسی اچھے رند پدا کڑائی ہو تکے کاروائی شروع بھی یہ تکانت کے مسالہ جتے گا ہم برابر ہم بس میں کوئلہ انگا تک ریڈی نیا میں کوئلہ ریڈی بھی گیا کڑائی تقریباً نمی ہمیشہ تیاری ماں انشاءاللہ نمی ورگے تیاریہ کنے ورگے ویڈیو تقریباً بنائیں نبی چیئے کہ ماں ویڈیو بے بنائیں پارٹی کڑائیہ ختم کھا اللہ مارے ملنے کو دیکھیں نوکی ویڈیو ہے